이런 게 ای ریڈیو زرمبش بلوچیند مروچی سہ شمبے مارچ 24 او سال 2020 دن چا ریڈیو زرمبشا شنگ بہگانت آل ہو چا درسن پیسر رودرت کی بلوچستان بلے دے ہند مہنازہ پاکستانی لشکرہ مروچی بے گئے ادار چارو نیما بیڑ برتگو سہ مردم آوار جتگ آوار جنگ بیتگی مردم حیات آبدو جہاں زیب ناما زانگ بیتگند امی پیم دگا دو برات پاکستانی لشکرہ دستہ بے گوا بیتگ پاکستانی لشکرو چیرین ترامگی جانی کارمندہ عبید یوسف جامنن دشت سی چی اما وعدہ چست کرتک کیا گاڑیا سوار بیتگو چا کیچا دشتہ روگا بیتگ پاکستانی لشکرہ آچا نیم راہ گاڑیا ایر گیبتگو بورتگ امی وڑا چا گوادرہ چیرین ترامگی جانی کارمندان شوہب یوسف جامنن دشت سی چی آوار جتگو گنوت بورتگ زانک بیت کے شوہب گوادرہ مزدوریا بیتگ آوار جنک بیتگی دوئیں ورنا وطما وطا براتنت پاکستانی لشکرہ بلے دے ہند بیت بازارہ بیڑ برتگو زورا کی کنانا دو کس محمد اکرم بائیان جامنن بیت بلے دا و سدیر یار محمد جامنن سلو بلے دا آوار جتگو گنوت برتگنت بلوچستان کاسک چٹنی سرکار ڈہ دے گائند کے ہاں کورونا ہے گرو دارا مہدنی گام گیج زیر گائند ایردہ شہرانی بند ہارگو وانک جہانی بند کنگا بلوچستان سرکار کارکرد تشی گندگ ہم بیت بھلے بلوچستانہ یکسدو دا کورونا نادروہانی درمان او پا آیا یکر کرتگین ترہ جہانی جوڑ کنگا بلوچستانہ کاسک چٹین سرکارے کرد چیند اے کرد اما وادی پدر بیتگ وادی کے ٹی وی چینلیا بلوچستان سرکارے کاسک چٹین مزن وزیر کرد پہاشک بیتگ کہ آ اے وبائی جاورا ہم پکنک کنگو وطا وشنود کنگائند ٹی وی چینلہ جام کمال لاتے اکس شنکرتگ کے آئیتا گندگ بیت آگوں مردمہ پکنک کو تر و تاب کنگائند آئیے اے کردہ مردم ایر جنگانت و گوشگانت کے دگا جہاں مزن وزیر وطی ذمہ واریاں پیلو کنگانت و بلوچستان مزن وزیر چوتی ذمہ واریاں تچگائند دومنے میں گا بلوچستان سرکار سرکار گشاد کپٹن پزیل ازگرہ گوشتک کے شہ زہد نادرو جاب پا کورونا نادروانی درمان کنگا ساڑی کنگ بیتگ اوزدارہ 5000 روچ پیسر اوزدارہ دمک بازگیر جامنن سکندر اہر محمد پسہ روچی تبلیغ ادھر کب تک لوگا واتر بیگا پد آئیے جاور نگیک بیتگن تو آ کارمند نودر برجہا برجائیں یک کے رنت راہ جہا برک بیتگ و عمودہ چا آزمائش گرگا پد آئیے تہا کورونا وائرس کے اندر بیتگ جماعت اسلامی بلوچستان حمیر مولانا عبدالعق آشومیہ گوشتک کے سرکار انی گیں نگے گیں جاوراں مردمانی دو ماہ گیس لین و آپ بلنا پہل بکنند آئی گوشتک سرکار روچ مزے سرا کارکنوں کے مزدوراں نقدی زر یا ورا کو وردن کمک کا بکند اوپا نیزگار مردمان بستگی جہرا بجند کیش دمکدار ماں تربتہ کمکارا سرجمی انکین بند کنگے جار پر رین تک آئیے فرمان داتک کے دام 24 مارچ 2020 تا بگردان اپ اپریل 2020 تے نیم روچا کیش انکین بند ہارگو مردمانی تر رتاب سرا بندش بیت اے پابندی آنی ردا شار تہا ڈننا روگو آئے گے سرا پابندی بیت شار تہا ارچوڑے موچی آنی سرا سرجمیہ پابندی بیت دور سین سرکاری کارگیس بند بیانت چا مروچی گا دو یا چا دوہ گیشتر مردمانی ڈننا تر رتاب و درکپ کے سرا سرجمیہ بندش جنگ بیتا چا یک کہول یا تیوکا یا کسے بازارہ چیز دو درمان زیرگا روت کنت اما مردمان کے جاندرائی کمک پکار بیویت آئیے امرائیہ تیو کا یک کسی روت کند کماش لنگ و لنش مردمانی امرائیہ ہم تیو کا یک کسی روت کند اما مردم کے اورا کو وردن یا درمان بہا کنند اتیو کا یک روپوں کی کارمندی داشت کنند مزنی دکانانی تیو کا ورا کو وردینی بھارک پچ بیان تو دیکھا بھارک بند بیان پرپٹانی سرا دو پشتگی بند بیت کیچے پتر کو درائے گے رہانی سرا گرودار کنگ بیت ای پرمانے ردا شارداری رابندانی گرودار کنو پی ٹی سی ہیل واپڈا آپرسانو جاندرائی تک مردم پاوتی کارا ڈننا درت کنند بلے آیا وطی پجارتا کارمندی تا کچھا وطی کارگسی نیمگا دزرن جتگیں ذمہ واری یعنی تا گون بیت پرمانے تھا گوشک بیتا کہ کسے اگا اے پرمانہ مہن میاریت آئیے بگیریا ترن دیں گام گیج زی رکھ بیت اے پرمان پتربت اوشاب دشت بلنے پر بلے دا نوانو زہمران تم پو مند انکین مردمان دہیک بیتا گا
سرزمین بلوچستان اچھا مروچی گا دندو ہفتہ گا بند ہار گئے بندات بھی تک سرزمین بلوچستان ار پے میں مذہبی و سیاسی موچیانی سرا پابندی جنک بھی تک وادی کے اندی و دری بالیگ سرجمہ بند کنک بھی تکند دکان و کار کے سمبندن بلوچستان سرکارا کورونا وائرس سے پشدرا تربت ازدار او کیلا عبداللہ ڈی ایچ کیو نو کے آزمائش جا برجم کنے گئے سوڑک کرتگ ارنائی اوہائی کشو کرا اورا گنگرند و گرو کنگور تک چار ادارہ برجم بیت گئے اورا پد شیپ و کورا آر کرتگو ڈگا رانی بند سستگند چا سروتی بند سے دگا پد آرے آپ ارنائی شار دمگو میتگاں پتر تک آرا کچگیو کشاوردی دمگ ہم تاوان بار کرتگند میتگانی مردم گٹن و ازارانی ساد کشاوردی زمین رستگی کشار آرا برتگند دال بندی نے کلی رسول بخش سمالانیا گپ گپا تیکوانڈوے گوازی گریں ورنائے کارچ جنگو کشک بیتگ کشک بیتگی نودر برے نام مہر اللہ محمد شریفت کشندہ اجاز پجار گو دسگیر کنگ بیتگ اونی رویں روکبتی بلوچستان نیمگا زابل جاندرائی زانش جائے سروک ڈاکٹر آدی مرزائی گوشتک کے کورونا واگریا بگر دا انی چا اپتا دا گیش چوشیں نادرا زانش جائے چیر دستیا کارکنوں کے نادرا جاہا اتکگ کے آیا دمتو سے نادرائی بھی تگ چا آزمائش گرگا آیا نتا سی او یک نادراہانی تا کورونا گیندگ بھی تگ آئیے گوشتک چا آیا دکس بیران بھی تگ آئیے گوشتک کورونا چا دپ چم پونز راہ مردمہ گپت مڑاداری شارمنند باہد مدام وتی دستان بشودن تو دان وادے کے وتی دستان گو صابون نا مشودن وتی دپو دے ما دست پر مکنند آئے وشتک مردم انچیں ورک بیورند کے آئین تا پورٹین و ویٹامن آوار بھی بیت جاندرائیو درمان وزارت ردہ اے وادی بلوچستان و سیستانا یک سدو چلو سہ کس کورونا نادرائند زابل زانش جائے چیردستیا زابل ایرمند زاہک آمون و نمروز شارستان نی نادرا جا کار کنگانت و بلوچستان و سیستان دگا نادرا جا دو جتائیں زانش جاہنی چیر دستی اکارانت چاہیں لاتے دوزا پہ جاندرائی زانش جا و دگا لاتے پہرگے جاندرائی زانش جائے چیر دستانت بلوچستان و سیستان کورونا نادرائی گیش بیانند اے وادی یک سدو پنجاو ابت کس نادرائن تو نو بیران بھی تگ دوزا جاندرائی زانش جائے سروک ڈاکٹر سہد محمد آشومی شہری اگوں احوال کاراں گپ جنان گوشتگ کہ دا پروردی نے پنچ شمسی اجری سال سینزہ سدو نو دو نو او سیشمبے نیم روچا بگر بیستو چار ادار پیسر دگا چار دکس ما بلوچستان و سیستان پرگنگا کورونا گپ تگ آئیے گوشتک چائشہ یک سو دو نو نادرا دو زاب شارستان گنت آئیے گوشتک زابل زانش جائے ردا آیا نی گورا سی او دو نادرا اس تو پار گئے زانش جائے پرگنگا نادراہانی کچ شانس دائند چائشہ نو کس بیران بھی تگ آئیے گوشتک کے دمتو سی آماچے نادراہانی کچ سرجم بلوچستان یک ازارو سی او سیاہ سر بھی تگ چایا اپتا دو شش کس بیران بھی تگ ڈاکٹر آشمی شہری ردا اے ابتاد و ششے مردم کے امیں مہانہ بیران بھی تگند اشانی تھا کورونا نادرائی وائرس صدقیا پجارک نبی تگ بلے آئیے اے گپ منے تک کہ اے مردمہ ہم دم تو سیے زنگ جتگ کہ کورونا نشانیاں یا کہ امیں شنت کے نادرائے دم پور نبیت پارگے دمکدار ضیاءالحق آشم زیا گوشتک کے احراباد سچا کشیک داروکان و ایتو کے قورانی نیمگا سر ریش بھی تگ آئیے سیشن بے روچا گوں احوال کاراں گوشتک کہ نیکے ہور پا پارگے مردمہ وشالی انگیز جوڑ بھی تگ گیچینی پا کشاورد و محلداراں اے وادی در سے آپداریں بند و اوٹک پورن و صد سر ریش بھی تگ آئیے گوشتک ماہوست بندیں کہ حورانی درچے برجائیا آئیو کے ماہا 20 سال ڈوکال آسر بھی تو آئیو کے روچ آبادی و سرسبزی روچ بہنت ایراباد صد 9 سالہ پد سر ریش بھی تگ اے صد 5 سالہ پا پارگے شارستانہ ورگی آپ و 601 کشاوردی زمینانی آپ دے گا جوڑ کنک بھی تر کہ کشی کور سراہنت بلوچستان و سیستان آپ پجارینوں کی شرکت سرمستر محمد دل مرادی گوشتک کے چگوات پجاری تکے نیمگا رسط گئیں پیش گوشیانی بنیادہ ما امی رنگا گرودار کرتک کے چا اور و آرا تاوان مبھی تو آپ زیردان سد دبر آئیے گوشتک زیردان سد 208 ملون 4 پاناتی میٹر آپ داریت کے پچابار شارستان مردمانی ورگی او کشاوردی لوٹا کاربندک بہنت نیک شار دمگے ملوران نامی کچگ آرے ہاما چن تو کور آپ میتگے نزی کا سر بھی تگ ملوران کچک دار عبد الرحمن رئیسی ردا چا اورا دمگا ڈوکال آسر بھی تگ او ورگی آپ تنگی نیست بلے پا آرے گرودارا بند نیستن پمشکا مردم گون دوسری جیڑیا دو چارنت آئی گوشتک ملوران کورا آر کرتگو
آپ ڈگارو میتگانی تا پتر تک چیشیا دگ پرشتگن تو مردمان تاوان بھی تک آئی چن نیک شار دمگے واکداران لوٹ کرتک کے زیتر ای نیمگا دلگوش بیکنند دان کے تاوان گرودار بھی بیت آئی گوشتک کے پا آرے گرودارا چیزے کار بھی تگت بلے اما جہاں کے گیشتر کار پکار بھی تک دنی گت من تگنت او محوز تمشند کے چھ تاوانا پیش او دا ہم پیش گیریں بند بندک بھیانت بلوچستان و سیستانا گوات پت جاری تک مستر محسن اہدری گوشتک کے گوستنی شپا گواتا یک سدو یک کلومیٹر ما اداری تیزیا کشتک او زابل گوات تہا یک میٹر یک کساس سی ازارو سی او دو مائکرو گرام دنز اوار بھی تک کے ایچا انچائیں روچا بیست برابر گیشترت آئی گوشتک کے زیکین صوبہ بگر دا مروچی کین صوبہ زابل گوات تیزی یک سدو یک نصرت آبادہ نو دو چار دوزا پا ابتا دو نو او زہ کا ادارے ابتا دو شش کلومیٹر بھی تک آئی گوشتک کے نی جاور امروچی گی وڑا ہند گرمی دا آدھے نگے روچا امی پیم برجا مانی تو شمبیا چا ای ابتا کا گیشتر گرم چا بارے نبت جا گوشک بیتگند کے آ مسافران نبت مدیند کمک استاندار و شارستان چا بارے دمکدار رحمدل بہمریہ گوشتک کے مسافران دہگ بیتگین چلو اشت ادارے محلت آسر بھی تک پمشکا آیا نیچہ شہرہ درائے گے دیمگیریا نبت جا آیا نبت مدین رحمدل بہمریہ گوشتک چدو پیش مسافران گوشک بھی تک کے آدھان چلو اشت ادارے تا امین چک زید کے آدھر کپت کنند چا شہرہ دربے کپند آئے گوشتک کے نیم محلت آسر بھی تک میمان جا سویٹ داروک مسافر جا او ہما مردم کے وطی لوگاں باڑی دیند آیاں بیہار دہیں کہ اگاں آیانی گورا تر رو گردات کے گئیں مردم گندگ بوت آیانی بگی ریا رہ بندی گھامگی زیرک بیت چابار دمکدارا گوشتہ کورونا وائرس سے گرودارا اوپا مردمانی جاندرائی پاریز گا مسافران اجدار دہک بیتک کے آ اے دمگا سپر مکنند آیا گوشتک کے لاتے مردمان مسافر چا راستین دگا گستا را پیش داشتگند آ مردم پا جارک بیتگند ازیت آگوں آمید گسا دیم پا دیم کنگ بیند آیا وطیگا پانی تا گوشتک پا کورونا گرودارا چابار درسین تک وطی کاران کنگاند او کسی کے رسانک دنا وائرس درگتا دروگیں گا پی بجند آہم آمید گسا پیش کنگ بیت پارگ پیش نادرا جائی ایمرجنسی سروک ڈاکٹر نادر ستودہ گوشتک کے گوستگی روچا نیک شار و ایران شار میانا تریلیے چا پاولا جالات بھی تک چیشیا رانندگ بیران بھی تک امی پیم یک مردمی سربازہ کورا بڑی تک سیو چار پروردین سینزہ سدو نو دو نو امدب گون بیستو دو ہو بیستو سی مارچ دو ہزار بیستا بیتگیں اور آران کسرکند شارستان کشاوردہ ابتاد ملیارد ریال تاوان بیتگ کسرکند شارستان کشاوردی تکے چار گزار عبدالناصر رئیسی اگو احوالکاری گوشتگ کے چا انی گئیں اوران سی کہن ابتاد اکڑ کشار و پنجا اکڑ باغانی بروردہ تاوان بیتگ سرکاری واکداران ٹہدا تک کے آیا چا سراوانا یکسدو اشتاد کلو گرام تریاک گیب تک بلوچستان و سیستان سیمسری پاں کے جاگیر سرہنگ محمد علی محمدیہ گوشتک کے چیریں آلی پدا گامگیر زیرک بھی تک شپک دلمانک بیتگن کے وطی بارہ ڈیہ تہا بیارند کے سیمسری پاں کا آیا نسرا بیڑ بور تک پمشکا آیا وطی بار یلاداتو کو تتکگند بلوچستان و سیستان بالی پٹانی رہوتدار امید بہرانی گوں احوال کاران گوشتک کے ڈیہ بالی کی تکو کورونا وائرس گرودارا جوڑ بھی تکیں پترے گوشگا چا دوزا پہ میان استمانی بالی پٹا بالکنوں کے سہ بال ماٹو کنک بھی تک آئے گوشتک دوزا پہ دن شیراز و کرمان دوزا پہ دن کرمان و گرگان و دوزا پہ دن گرگانا رو کے بالی گانی بال دن دین ترے جارا ماٹو کنک بھی تکند آئے گوشتک ہمیں پہم تہران و مشد بالانی تاہم آئیو کے روچا کمی کنک بیت چشے پیش دوزا پہ بالی پٹا امک اب تک اشتاد بالیگ ڈیہ تہی شاراں و لاتے دری ڈیہاں شتک چوشکے بغداد دبئی نجپو دگا شاراں جہانی جاندرائی گلے نیمگا شخصات گئیں گزارشی ردادہ سہ شمبے بیستو چار مارچ دو ہزار بیستا سرجم جہانا کورونا شانزدہ ہزار مردم کشتگ جہانی جاندرائی گلے لس ترامکار ٹیڈروس ایڈانوم گبریوس اگو احوال کارن تران کنانا گشتگ کورونا نادرائی پا سرجم جہانا ترسی جوڑ بھی تک سرجم جہانا اشی بگیریا جنگ جار پر رینگ لوٹی گبریو سے گوشتک کے جہانا چاگردی سرگرمیانی تہا کمیت کگ مردم گون یک دومی دیرند لوگان اشتگند بلے ای جیڑا چوش نگی شید مارا چا وائرسا سانمند بھی تک مردمانی نشاندہی کنگیند و ای مردم کشین نادرائی سرا اروش کنگیند دا اے بونگوج کنگ بھی بیت آئی گوشتک کے واگرین نادرائی گون تیزیا شنگ بیگائند و اے وادی چا سہلک کا برز مردم نادرائند بلے جہاں نے تہا اشیے دے میں دارگے بودشت است
آئی گشتک کے امی اب تک گون جی بیس تے راشونا گپ جنے آیا پاریزی کاربوجانی پیداوار گیش کنے کے درگتا امکار یا کار کنے کے گوشیں آئیے لوٹ کرتک کے جاندرائی تکا کارکنوں کے مردما آسراتی دہک بیبیت دا مردمانی زند چتاوانا پاریزک بیبینت پاکستانی استان سندھ وانگو زانگے وزیر سعید غنی کورونا وائرس سے ہاما چن تو آئیا چاگردی رسانگ در ٹویٹرا شخصات گی وتی درشان یا ایک اپ ماننے تک سعید غنی وتی ٹویٹرا گوشتک کے من گوستگی روچا کورونا وائرس سے آزمائش کرتک چا اے آزمائشا منی تہا کورونا وائرس گندک بھی تک آئے گوشتک ارچی کے آزمائشا نوشتک منا چوشن چیزی سما بہ گا نہیں او من وتا جاندرا مارگا گیسا یکوری نشتگو وتی ذمہ واری پیلو کنگام وانگو زانگے وزیر گو مردمہ دزبندی کرتا کو گشتک کے گساں بیبیت اچھا کورونا وطا بے پاری زید وادگے مردمانی انہانا بیدارت شارمن سندھ سرکار پرمانا گون سنگینیا بزیرنت آئے گشتک کے اگا ماہوتی گساں بنندے گوڑا ماہ ای وبائے گرودارا کرت کنے